ولا تباغضوا، اور یکی دومیا بغض و عداوت دل توکا مدارے، یکی دومیا کینگ دل توکا داشتہ، یکی دومیا، اے عام مسلمان حق ایں۔ عام مسلمان ہمینچو کہ تئی آ نزدیک ایں، ہمینچو زیادہ آئی حق گیشتر بی۔ مثلاً وتی حقیں برات سرا حسد کنگ، اشی گناہ گیشتریں چہ عام حسد کنگا۔ تو اے ہمے ڈولا ہمینچو نزدیکتری بی، آئی اے گناہ پدا گشتے اضافہ باں۔ ولا تباغضوا، یکی دومیا حقد و حسد مکنے، دل توکا بغض، کینگ، دشمنی، اے دل توکا بایدے مبیت۔ اور ہما کارا ہم مکنے کہ آئی وجہ چہ بغض و عداوت پیداگ بی۔ ولا تدابروا، اللہ نبی فرمائیں تدابر ہم مکنے، یعنی یکی دومی پشتا مامدیت مرے، زہر مبے، زہر مبے یکی دومیا۔ اے پیداگیں راہ، آؤں پیداگیں، یکی انگور رو، یکی آنگور رو، چیا؟ زہر آئی گوما۔ نہ، اے چیز جائز نہ ایں، حرام ایں۔ اے مسلمان حق خلاف ورزی ایں۔